عسلامة، مرحبا بك على IFM. يقول القائل مشجع جزائري يشجع المولدية حاضر اليوم جماهير الترجي، ايش تعمل مع جماهير الترجي؟ والله غير جينا نشوفوا اليوم البلايلي وطوغاي ومع خونا ثاني ماهر insisté باش نجي معاه اليوم نشوفوا الترجي ان شاء الله، وان شاء الله يفرحونا وان شاء الله يماركي بلايلي زويجه اليوم. بلايلي قادر اليوم يجيب الماتش للترجي؟ Bien sûr, bien sûr، يجيب لنا الماتش بلايلي 2-0 اليوم ان شاء الله. ان شاء الله. الجزائريين كل يشجعوا الترجي في كاس العالم للانديه؟ Apparemment الجزائر قاعد تشجع ترجي، ماشي غير الجزائريين اللي هنايا، sûr même حتى الجزائريين اللي في الجزائر يشجعوا الترجي. كريت عليه انت ها جبته للماتش؟ كريت عليه، قلت له تلبس مريول المولوديه، المولوديه راني فيها خالد بن يحيى والجمعيه، وعندنا البلايلي وهم عندهم الدراهم. تكهناتكم يلا. ان شاء الله 2-1 اليوم الترجي. ماتش صعيب، نقول 2-1. امين كمور، شنو التشكيلة اللي تقترحها للجمعة الجاية؟ 4 3 5 2 1.